صبر کرو۔ صبر کرو۔ پھر دریا نہیں تھا۔ پھر پار کس طرح جاندا؟ ہاں، پار کس بیٹھ ڳیا ماما، آوا کے جاواں گے۔ جاواں گے۔ اے ماما آ رہیا کرسی تے بھائی۔ اچھا۔ ہاں، گلیندا گلیندا بیچارہ۔ آ ڳیا بھائی، آ ڳیا ماما، ہاں بھاݨیجے آ ڳیا۔ کوا کھایا؟ ہاں، کو کھایا۔ السلام علیکم ناظرین، مبارکاں، کیا حال؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ تکڑے طبیعت سے؟ جی، میں سلیم، تساں یوٹیوب چینل رند ولاگ 32، تو سارے چینل کوں لائک۔ مرشد، اے چاہ بݨدی پئی ہے، اے نال کھنڈ پتی رکھی ہے، تلے بھا ٻلدی پئی ہے۔ اور ݙیکھو ایندے وچ بھائی چھاݨی تاں کڈھ گھن بھائی، اللہ دا ݙتا، چھاݨی کڈھ گھدی کر، اے ݙیکھ گرم تھی ویسی ول ولا، کیویں؟ اساں ہݨ چاہ بݨیندے پیوں، ایندے وچ ادھا کلو پاݨی، قہوہ۔ کھیر تاں ہے کیا نا؟ او کھیر تاں بھائی چا تے کائنی آیا۔ تے چاہ کیویں بݨسے ایندے وچ؟ توں چاویں آندا۔ بھائی میرے کوں مرشد آکھے توں نے جلدی بھڄدا، میری موٹر نے بند تھی ڳئی ہے۔ بھلا تیں کیا، بھلا توں ݙسے پہلے ݙسے موسم دی خرابی ہے۔ واہ بھائی واہ، مرشد میں آکھے سویرے دا پریشان ہے مرشد میرا، توں۔ دھپ تے ݙیکھ کتنا تیز ہے۔ کتھاں ہے مرشد؟ شام دا 4 تھیندے پن، لوکیں دا فریم آلا بند تھی ڳئن، تیݙی تے ولا وی پلیٹاں تلے رکھن چا۔ اللہ تیݙی حیاتی رکھے، ماشاءاللہ گارا بݨیا پئے، پر میرا مرشد چویڑی تے وار ݙیندا پئے۔ او رقبہ نہ سٹے، تو ݙکھیندا مرشد۔ مرشد ساݙے دی موٹر جیڑھی ہے نا، بند تھی ڳئی ہے۔ تے اساں ڄلدوں ہیں پہلے موٹر کوں بݨاؤں، کوں چیک کروں۔ اے جوان جیڑھے نا، چاہ کوں رنگیا پئے۔ مرشد کتھاں ہے مرشد؟ مرشد ساݙا او رکھے ہوئے۔ اساں ہݨ مرشد دی پہلے سیٹنگ چیک کر کے موٹر دی کیا ایشو ہے۔ مرشد دی سیٹنگ کیا تھی ڳئی؟ مرشد دی سیٹنگ کوں یار۔ اچھا، پہلے اساں وی جیڑھی نا سیٹنگ بݨا گھنوں، پروگرام وچ ونڄوں پئے، ایندے وچ ڈیٹا انٹر کروں۔ اے آ ڳئے 410 تھی ڳئے، اوکے۔ اچھا۔ مرشد، تیݙا ٹائم تاں اوکے ہے، ہݨ ہے تاں اتوں موسم تاں ݙوجھا ہے، شاید تیݙی موٹر چلے صحیح۔ 38، 39، 40، 38، 39، 40، موسم۔ مرشد، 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 کہاں گم ہے تو؟ یہ بڑا ہے۔ یار مرشد، اب موسم ڈھیلا ہو چکا ہے۔ اچھا، ڈھیلا ہو چکا۔ ہاں۔ بھائی، جت، جت، جت۔ او ہو ہو، تلے تݙی پئی ہے، وائے اللہ دا بندہ، اے تݙی پئی آہدے، تݙی، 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 تݙی۔ اچھا، اچھا، روٹی کھاندو، کھٹڑا کت واسطے پئے مرشد، کھٹڑا، کھٹڑا۔ ہاں، ہاں، مرشد، مرشد، اے نال ایݙوں انورٹر تے بیٹری نال رکھی پئے۔ تے ݙوجھا چلسے تے کہنا دا کیویں چلسے مرشد، موسم، this is the down موسم۔ سمجھا کرو آپ بھی، ہاں۔ مرگا اے بݨ تے آ ڳئی ساݙی کافی۔ اینکوں سرائیکی اچ آہدن قہوہ۔ تے اردو اچ آہدن اینکوں، کیا آہدن اردو مرشد اینکوں؟ اردو اچ قہوہ آہدن۔ اردو اچ کیا آہدن مرشد؟ اردو اچ قہوہ آہدن۔ تے سرائیکی اچ کیا آہدن اینکوں؟ تہاکوں پتہ۔ اساں تاں سرائیکی اچ اینکوں قہوہ آہدوں دا، قہوہ بݨیا وی۔ اللہ دا بندہ۔ چاہ لسے آہدے، او تاں دودھ پتی ہوندی ہے، ٻی ہوندی ہے، کھیر والی چاہ ہوندی ہے، تے کافی ہے۔ تساں چاہ آہدو، اینکوں چاہ آہدو۔ اساں اینکوں چاہ کہندے آہدے۔ اچھا، تساں ݙسو، تساں اپݨی راجپوت ٻولی چ کیا آہدو؟ اساں قہوہ آہدوں۔ واہ واہ، کیا بات ہے قہوے دی۔ ادھا پلاویں کو دا۔ او فالوور کتھاں مر ڳئے او، کتھاں وڑ ڳئے او؟ جلدی جلدی ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کرو، میں اڄے تک چاہ پی گھناں۔ پاگل تھیسو تساں۔ ہاں، او ݙیکھو، او وی آہدا پئے تساں آہدے پاگل تھیسو۔ او یار، کجھ ہلا گلا کیتی رہ ڳیا کرو، سمجھ نہیں آندی، پتہ کتھاں وڑ ڳئے تساں۔ جی او مروت ہے، پروگرام تو وڑ ڳیا، پتہ نہیں کتھاں وڑ ڳئے۔ ارے چاہ پی گھنو، پتہ کائنی۔ ایݙوں ݙیکھاں مرشد جوڑ لیندا ٻیٹھے، پتہ نہیں کیڑھے طریقے نال جوڑ لیندا ٻیٹھے، سچیندا ٻیٹھے۔ اوکے مرشد۔ بالکل نہ ٻولسو۔ توں میکوں وار نال کیا ݙیہدا کھڑیں؟ توں نہ ݙیکھ، تے میکوں ٻیکھ کھلا ویسے۔ پچھے کتا آیا کھڑے۔ کون آیا کھڑے؟ کتا۔ او یار، عقل ہے، عقل ہے، نکل بھائی، ہاں۔ میں آوڑے ہوں کوئی۔ او ݙیکھ، کیا کرݨا سی؟ ہوندا کیا کم ہے؟ آدم کوں وچ آوݨ۔ او تاں وائرل کریسے۔ ہاں، اے ڳالھ تیری صحیح، وائرل کریسے۔ مرشد حقہ پیندا ٻیٹھے۔ مرشد، میکوں اے ݙسا، آ میݙے جیڑھے نا فالوور تے نہیں ودھدے پئے، ایندا کیا حل ہے؟ کوئی بندے چٻلی مارے، چٻلی the course کتھوں تھیسی؟ توں سب توں پہلے کلین شیو تھی ونڄ۔ اچھا، ہک ݙاڑھی شاڑھی منوا سٹاں۔ بالکل۔ ولا ویور نہ آئے تے ول کیا تھیسی؟ واہ مرشد، کوئی طریقہ ݙسا، توں ݙسا یار۔ ہاں، توں بتا۔ پرلا سیٹ کرݨ آیا۔ پرلا سیٹ کرݨ آیا۔ ہݨ سیٹ ہے؟ یار آیا کرو شودا، اتنا محنت کیتی پئے، اتنا کتے بھونک کیتی پئے، مہربانی کیتا کرو، ایں کوں ولا ذرا سپورٹ کرو ایں شودے کوں۔ ہاں، سپورٹ کیا کیتی پئے؟ کتے بھونک کیتی پئے۔ ڳالھ سݨا ہے، مرشد دا مرشد ہوندن۔ مرشد ہک سارا ڈھکے ہی پئے۔ ایہو کم ہے ایندا، سارا ݙینہہ ایہو کم لڳا پئے بس۔ ہاں، ٹھیک، اے حقہ پیندا ٻیٹھے پئے نال دے نال۔ تساں حقہ پیوݨے تاں آ ونڄو، کٹھے رل مل تے پیندوں۔ ہک مرشد سارا ڈھکیا پئے، او چھٹݨ دا ناں کائنی۔ ٻیا سارا مرشد ہی ٻیٹھے ہوئے۔ ٻیا کیڑھا مرشد؟ مرشد قیدی نمبر 804۔ او ہاں، بجھے رہے میں۔ جی وے جی، جی وے جی، جی وے جی مرشد۔ مرشد، ٻیا ݙے حال۔ مرشد کاٹھیاں پئن۔ تے ݙوجھا مرشد ہک بندہ اتھاں ٻیٹھے، ٻیا ہوندے پچھوں ڈرمی تے چڑھیا ٻیٹھے۔ نال اے بھوں پئے وے، پروں موٹر سائیکل کھڑے وے۔ تے ایݙوں ساری جیڑھے نا حالی کم دے حالات ڈاؤن ہن، کوئی پتہ کائنی کیا تھیندا پئے۔ اچھا مرشد، میں تیکوں جیڑھا نا ہک سٹوری سݨیندا، کہاݨی ہے سرائیکی دے وچ۔ جی، جی۔ ہک بادشاہ تے ہک رفو گر۔ توں سرائیکی کوں چھوڑ، میں مہاجری سݨیندا تہاکوں۔ اچھا سݨوا، سݨوا، مرشد سݨوا، سݨوا، سݨوا میں مرشد۔ سٹوری سݨوا، میں کچھ کم ہے، حقہ پی تیکوں میں سٹوری سݨویندا۔ ہاں، ہاں۔ سٹوری اینجھی ہوسے، اینجھی ہوسے کہ بس پچھا نہ۔ ہاں، سݨا میں مرشد۔ کہ بس پچھا۔ او بھائی، ایک تھا گدڑ۔ گدڑ کے علاقہ میں بھائی چراں چروں تو اس کی ختم ہو گئی۔ ٹھیک ہے بھائی۔ یہ پریشان، اس نوں پتہ لڳ ڳیا، کسے گدڑ نوں پتہ ہے بھئی دریا تاں پار جو سب بڑا مال ہے بھائی۔ اچھا۔ یہ وہ سوچ رہے جاؤں کس طرح میں۔ یہ کنارہ کے اوپر بیٹھیا، دا لائی۔ اچھا۔ انتظار کر رہیا بھئی کوئی اللہ وسیلہ بݨاوا۔ اونٹ آ ڳیا انہوں دا۔ صحیح بات ہے۔ اونٹ گلا اس نوں رشتہ داری ڳنڈھ لئی بھائی۔ ماما کہوا پرلا پاسا چلاں، بڑا مال ہے، تیری بھی چراند بہت ہے، میری بھی بہت ہے۔ میری بہت ہے۔ دونوں رڄ کا آواں گے۔ اچھا۔ کہوا اچھا بݨ جے۔ ماما بھاݨجا بݨ ڳئے بھائی، اونٹ ماما بݨ ڳیا، گدڑ بھاݨجا بݨ بھاݨجا بݨ ڳیا۔ ارے بھائی، او تھر تے سمجھ آ رہی ہے کہ کونی آ رہی؟ راجپوت رانکڑی میں یا ماجری میں بول رہا ہے، آوے کہ سمجھ سکتے ہیں؟ ہریانوی ہے یا؟ اچھا، ہریانوی، ہاں، ہریانوی بولے اس تے۔ ہماری ٻولی ہریانوی ہے۔ اچھا، ہریانوی ٻولی ہے۔ بھائی پار وڳے۔ گدڑ ٻولیا، ماما، مینوں تو مارنے دو چار منہ، تیں پھر تسلی طرح جلی پہلاں میں چریا ہوں۔ صحیح ہے۔ کہو وڳ جا بھائی، تیں بھی خیال کر۔ پچھا کو دیکھی۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، سمجھ آ تیں بھائی خیال کر۔ چلو بھائی، اونٹ پہرا دے رہیا۔ اچھا جی۔ گدڑ کھا رہیا، مال پی رہیا، گدڑ اپݨا کھا رہیا بھائی، خربوزے، متیرے، جس نوں منہ لڳا اسے کا مارا بڑکا، داب کا۔ رڄ رُڄ کا آ ڳیا۔ ہاں ماما، وڳ جائی بھائی، میں تو رڄ آیا۔ اے بھائی گدڑ تو رڄلا نا زیادہ ہے۔ پھر وہ کوکڑیاں لازمی مارا۔ کوکڑی لازمی مارا، اس کی عادت مجبور ہے۔ وہ مجبور ہے۔ ماما پھنس ڳیا پھر۔ ماما اینوں جان لڳ ڳیا چرݨ واسطے، لے منہ مارے تے ماما کہوا میرے تو اکی اکی آ رہی ہے۔ اکی اکی آ رہی ہے۔ ہاں۔ آ کہوا رہݨ دے یار، رہݨ دے، کہو مینوں تو کھا لݨ دے کچھ، ہاں۔ مرواوا کا مینوں۔ ماما میں مجبور ہوں کہوا۔ میں جتنی اکی اکی نہ کروں گا نا، مینوں سکون نہیں آندا۔ یہ بھی سمجھا دے، اکی اکی کس نوں کہواں؟ یہ جو کوکا جد گدڑ ہے۔ اچھا، گدڑ جس کوکا مارا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، اس نوں اکی کہواں۔ بھائی وہ کوکݨ لڳ ڳیا۔ میں جو سے جنہاں نوں بجر کے تھا، میں بھائی ڈنڈے سوٹے لے کے آ ڳئے بھئی گدڑ وڑ ڳئے، گدڑ وڑ ڳئے، گدڑ تو ڳئے نکل۔ پھنس ڳیا اونٹ بیچارہ اس کے سکے پاسے۔ بݨ تے نکل ڳیا، ماما پھنس ڳیا۔ بݨ تے نکل ڳیا، ماما پھنس ڳیا۔ نکل کیڑا تاں ڳیا۔ اچھا۔ ہاں، رکو ذرا۔ رکو ذرا۔ ہاں، تو بولے تو ڈر کے بھڄ ڳیا۔ میں تو سکون تے رڄ کے آیا ہوں۔ ہاں۔ تسلی دا ہے، میرے پاس چلے بھی نہیں جا رہا۔ پھر وہ کس طرح ڳیا تھا؟ پھر کس طرح ڳیا تھا وہ؟ تو ہاں۔ پھر بھائی، نے کہا، چلنا پھر ماما؟ نے کہا، چل بݨ جے۔ کہا، بیٹھ میرے اوپر۔ بیٹھ ڳیا بھائی۔ جد ڳئے نا دریا کا بیچ میں، ہاں۔ اور پھر اونٹ کہوا، کہا، بݨ جے، میرا بھی لیٹی لیٹی آ رہی ہے۔ لیٹی لیٹی۔ اچھا۔ بھی لیٹوں گا پاݨی میں۔ لیٹوں گا پاݨی میں، ہاں، صحیح ہے۔ کرا منتاں ترلے، کہوا نا اللہ کے واسطے ماما مر جاؤں گا۔ نے کہا، تیری ایسی کی تیسی، نے کہا، تینوں نے میرے پاسے سے پہنچے اور میں تو دو نے منہ مارے، میں تو اٹھا۔ میرے تو پرلے نوں پاسے سے ڈنڈے مار مار کے، مار مار کے کھڑ جا اورا۔ اونٹ بیٹھا بھی دو چار ماریاں لیٹڑیاں، گدڑ ڳیا۔ کھڑ جا کہوا۔ تو میں بھی مجبور ہوں، کھا پی کے میں بھی لیٹڑیاں ماریا کروں گا، میرے بھی لیٹی لیٹی اٹھ رہی ہے۔ لیٹی لیٹی ہو رہی ہے۔ ہاں۔ ایہدا مطلب ہے سرائیکی بھی تہاکوں سمجھ آ ڳئی ہوسی، گدڑ ڳیا، گدڑ خربوزے چرݨ واسطے۔ ہاں۔ باغ دے وچ۔ تہاکوں میں ہݨ والا سرائیکی تہاکوں سمجھا رہیا ہاں۔ او جیں ویلے باغ وچ ڳئے، اتھاں خربوزے دا باغ، ہوں تیں اٹھ کوں نال گھن تے ڳئے، ہوں آ کے رڄ میرے سوں، ڄلوں ٻاہر پار کٹھے ڄلوں۔ دریا پار ٹپ ڳئے، اتھاں ڳئے جیں ویلے ڳئے، گدڑ دی عادت ہوندی ہے کہ او جیں ویلے رڄ ویندے تاں کوکڑی لازمی ویندا رہندے۔ او جیں ویلے ڳئے کٹھے کھاوݨ واسطے، اٹھ جیڑھا نا، اٹھ تاں اٹھ ہوندا رہندے، گدڑ تے گدڑ دیا۔ جیں ویلے کھا پی کر کے تے رڄ کیتے، ہوں آکھیس، اٹھ کوں آکھیس، میکوں جیڑھا نا ہݨ میری عادت کوں مجبور ہاں، میں ہݨ کوکڑی لازمی مارݨی ہے۔ اٹھ اوندی منتاں ترلے کے وی صبر کر، نہ کر، مالک آ ویسن، کٹیسوں آ کے، کہنا سوال نہیں پتا کہیں۔ ہوں گودا کوکڑی ماری، ایݙوں مالک سارے کٹھے تھی تے آ ڳئن۔ گدڑ تے ہک ݙو ترے تھی تے ڳیا، اٹھ پھس ڳئے۔ اٹھ کوں او کٹینے، او کٹینے، یاد رکھے۔ گدڑ ونڄ تے دریا دے کنارے تے ٻہہ ڳئے۔ اٹھ گھلیندا گھلیندا او وی پڄ ڳئے۔ ولا اٹھ اونکوں آکھے، اوں آکھے، تیں تاں اپݨی ہوکڑی مار گھدی، ہݨ اڳوں دریا ہی ٹپݨے، ڄل میں تیکوں دریا ٹٻکی ݙیساں۔ اٹھ جو ٹپے تھی ڳئے، ہوں ماری اے ٹٻی، او گدڑ دھاڑ دھاڑ دھاڑ، ولا ٻی ٹٻی ماری ایس، گدڑ نہیں بچیا، گدڑ ڳیا، اٹھ ٻاہر ونڄ کھڑے۔ اے ہوے رانگڑی دے وچ، رانگڑی ہے نا؟ ہریانوی۔ ہریانوی، ہریانوی ٻولی دے وچ تہاکوں قصہ سݨایا سے مارکا، تساں اینکوں سݨݨا لازمی ہے۔ ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے تاں لازمی ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کریسو تے آوݨ والی ویڈیو دا انتظار کریسو۔ Okay, good bye.